كمبيوتر ماشي. This is the first question. Okay يا محمد، احنا we did not start yet answering the paper D. دارين وروتاج will not be able to join. That's why we will postpone the revision for the first part of the syllabus till tomorrow مع السيشن بتاعت tomorrow، عشان هم they should attend this if they have any question of any kind. بس for today هنحل ال Spaceman paper 2019 اللي عمر asked before انه he wants me to answer this paper او he wants us to answer this paper together عشان you make sure ان هو he's doing a great job on this paper. Can you hear me well يا ولاد؟ الصوت تمام، الانترنت so far كويس؟ أيوة طيب مستر، طيب تمام اوكي. The first question is a multiple choice question. We answered this in the class يا عمر. The cell membrane consists of phospholipid bilayer. I will not skip one single question. I will not skip one single question to make sure ان احنا we can do all of this. Why do phospholipids form a bilayer? Why do phospholipid form a bilayer? Take a look on the choices and I want you, Muhammad, to answer with me this question. Why do we have bilayer? ماشي. استنى هذا هيدروفيلكتين دي The answer is D, perfect. And the hydrophobic tails move away from the aqueous solution. Well, I think it's totally clear. The aqueous solution containing water, the polar solvent, so or the polar molecule. So the hydrophobic tail move away. The second question, Malak, this diagram shows part of a cell membrane, and he wants you to see which letter represents the membrane glycoprotein. Hey. What is the difference between A between Oh, sorry, Q Y? because this the part S is the protein and the part Q is carbohydrate, so in total it would be a glycoprotein. Exactly. So the answer is Q يا محمد. أنا ليه هي Q يا عمر؟ Because we have glycoprotein, so protein embedded between the bilayer structure and we have the carbohydrates on it, so the answer is Q, so the answer is B, the letter is B. Please don't forget ان انا هعمل cross inside the box, okay, please افتكروا ده عشان اوقات في الاكزام بننسى وبنحل من غير ما نعمل cross, و please remember انه if you want to delete the answer بيبقى مكتوب دايما على البيبر ان انا بعمل داش و re-answer the question. مفيش مشكلة ومش بي consider this wrong. As state what's meant by the term osmosis. It is one mark, so there is no need to write The a lot. movement of water molecules from an area of low water, high water potential to an area of low water potential. يعني please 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 اكتب through partially permeable membrane حتى يعز لو انت شايف ان ال question is one mark. Okay, please كمل ال Mister, is definition. it okay to write cell across the cell membrane because the cell membrane is partially permeable? It's okay, but this considered as a type of description, يا ملك. أنا عايز أشور الإكزامينر إن أنا فاهم إنه this will happen through partially permeable membrane. بص يا ملك، أنا عارف إن أنت بتحبي تكتبي answer somehow different. In between brackets, write through, for example, the cell membrane. يعني يبقى انت كده عملتي اللي انا عايزه at the same time انت you did what you want. انت you know اوكي يا ملك انه it is partially permeable membrane or not. خلاص مش هتفرق معايا like more 5 seconds to write between brackets such as the cell membrane or through cell membrane. اوكي انا ماجد عارف كويس قوي انت what do you mean. بس خلينا نكون clear للإكزامينر. Compare and contrast as I told you يا عمر.
compare and contrast, I want you to talk about the similarities and the differences. Compare وcontrast يبقى لازم الانسر بتاعتي تكون in that form. Two similarities, one difference, two differences, one similarities, مش big deal. بس it depends on what you are collecting. قول لي يا عمر, ايه difference between الاكسوسيتوزيس والانتوسيتوزيس and what are the similarities between both? Exocytosis is the removal of molecules from inside of the cell. Exactly. وendocytosis العكس, بس احنا مش يعني مش هكتب كده. و لو انت عايز تعمل كده بس خليك bear in mind ان انت you will take one mark. yes يعني لو عايز also تكتب العكس انت لسه بتتكلم في الوان مارك. يلا اديني بقى السيميلاريتيز. I think there is no other differences. I don't think so, yeah. Yes, okay. So They what both about the similarities? Use vesicles and fuse with the cell membrane to remove او Exactly, to exactly, exactly. يبقى او نقدر نقول انه both بيترانسبورت اللارج بارتيكلز ثرو vesicles وبوث انفولف الممبرين او الفوسفوليبيد ممبرين. برافو يا عمر, فيري جود. يلا يلا نجو فور كويستشن دي. محمد هو انا اكسبلين خدت واي. كده 3 مارك سمستر. اه يا حبيبي كده 3 ماركس لان انت البوينتس بتاعت السيميلاريتيز فكره الفوسفوليبيد ممبرين vesicles اوريدي هتجيف يو 1 مارك. والبارت التاني البارت بتاع الديفيوجن او الترانسبورت اوف لارج مولكيولز ثرو الفيزيكلز دي سكند مارك. والديفرنس بتوين بوث انه واحد بيريليز السبستنس اوتسايد ذا سيل والتاني بيتيك المولكيول او بيمبورت المولكيولز انسايد او الماتيريالز انسايد ذا سيل. خلاص كده الثري ماركس. اوكي اوكي عايز تكتب بوليت بوينتس ديفينتلي اكسبتد. عايز تكتب باراجراف بس يكون كلير. انا يهمني ان 3 بوينتس يكونوا obvious. محمد explain why oxygen molecules can pass directly through cell membrane. oxygen molecules are small small اول are مارك. small molecules they can pass they pass through the cell the cell membrane by diffusion down a concentration gradient. طيب ماشي. هيباس في ال between ايه بقى؟ هو الاكسجين ده هيكون هيباس between الهيدروفوبيك تيل or not؟ الهيدروفوبيك تيل. الهيدروفوبيك تيل. طيب انا قصة الديفيوجن مش هتفرق معايا. ليه بقى يا محمد؟ لانه بي ask you about الاكسجين molecule specifically مش بي ask you about الميثود. فانت كده هتاخد 2 من ال 3 للاسف. انت قلت السيل ممبرين بوينت وقلت ان هو سمول. طب ما تاخد يا حبيبي المارك الثالثه وتقول انه الاكسجين مولكيول ده نون بولر. نون تمام بولر ماشي. مولكيول. افهم الكويستشن يا محمد, هو مش عايزك تتكلم على الديفيوجن, هو عايزك تتكلم على الاكسجين مولكيول. فاهمني؟ خدت كده الثلاث درجات ملك كده. كده احنا we have covered question 1, خدنا 9 marks if it's okay. Question 2, there is an enzyme OMP decarboxylase is involved in the synthesis of mononucleotide uridine monophosphate. ما عنديش مشكلة خالص بكل القصة دي وعندي diagram catalyzed by بيوريني reaction اللي catalyzed وده بيريليز أو بيتake off carbon dioxide. Which sugar is present in uridine monophosphate? Any kind of sugar? الشوجر اللي فيه 5 carbons? Ribose sugar. Ribose sugar, برافو عليكي. This is a ribose sugar. Ribose sugar وعندي البونز بتاعتي accepted. So ribose sugar is right. He wants you to draw a circle around the base in uridine. برضو خلينا أعمل أنا معاكم الكويستشن ده لأنه he wants you to draw a circle. محدش فيكم هيعرف يعمل ال circle بس I will draw a circle around this structure. Around this structure. Okay? He's So what on was the question? The question, he wants you to draw a circle around the base in uridine monophosphate. مش انت عارفه ان this is the phosphate group وده الريبوز, يبقى فين يا عمر النيتروجينس بيزس؟
This is the nitrogenous base. Yes يا عمر asked. والبوند اللي بينهم دي هيدروجين بوند، Which one؟ دي؟ بين البيس وال لا، this is a covalent bond. الهيدروجين بوند between البيز و other base. اوكي And اوكي okay ماشي. فهمتني؟ This one is a covalent bond. اللي ماسكه الريبوز بالنيتروجينس بيز دايما يعز بتكون covalent bond. وthis bond is a phosphodiester bond. دول الثري بوندز اللي we mentioned yesterday. Okay؟ phosphodiester bond يا عمر، والcovalent bond، والbond اللي in between النيتروجينس bases. Okay؟ طيب تمام. another question. عز suggest one way in which cells use uridine phosphate, monophosphate. One way we could use. مستر، هو كان أنهي واحد تاني؟ اليوريدين والفوسفين؟ حالا حالا يا حبيبي. البرودكت. أو مستر production of RNA. طيب ممكن تبص على الايديا بتاعتك. عشان هو مستر مونونيوكليوتايد. برافو برافو برافو، انا عايزك تشرحها لي بيرفكت. السينثيسيس اوف الار ان اي. طب واي يا عمر الار ان اي؟ ارجوكم معلش ركزوا معايا، نحل الاكزام وهنقفل، بس ركزوا في كل كويستشن عشان البيبر دي هتخلينا نأد ايدياز حلوه النهارده. اوكي الفكرة بتاعتي لما هفهم الكويستشن، this is a mononucleotide، والمونونيوكليوتايد دي has ribose sugar has phosphate، و this structure will help in the synthesis of ال RNA. Okay، طب why uridine؟ uridine so it will help in ال RNA formation, the synthesis of RNA. طيب تعالوا answer another question. عمر question out of 2 marks who be ask you how this OMP decarboxylase increases the rate of this reaction. This question is directly related to the definition of an enzyme. قول لي يا عمر هتقول لي ايه هنا؟ هتقول لي ال OMP decarboxylase is an It's an enzyme and it lowers the activation energy. act as، لا لسه ما خدتش المارك الاولانيه كده، خدت مارك واحده. act as انت Acts يعني as a لما تقول catalyst. ان، معرفش. ايوه برافو عليك برافو عليك، act as a biological catalyst. انت لما تقول لي ان Biological catalyst. it's already written في الكويستشن يا حبيبي، اقرا الكويستشن كويس ابوس ايدك. it's already written in the question، مش هينفع تقول لي because it's an enzyme. لا، you have to tell me it is a biological catalyst or enzyme act as a biological catalyst وده by lowers the activation energy of the reaction. It lowers the activation energy. وبليز يا محمد وقت الاستريس بتاع الاكزام some of you بيفتكروا انه because it is an enzyme بي high الاكتيفيشن او بي elevate او بي increase الاكتيفيشن energy. No، هي مش بت increase ال activation energy. ال enzyme وظيفته انه ي lower ال activation energy عشان ال reaction يحصل in a very low rate of ال energy ال provided. Explain why محمد، explain why OMP decarboxylase catalyzes the react this reaction only. ال enzyme تبقى ايه؟ السبستريت، هو السبستريت ليه اسم؟ استنى الصراحة ما كنتش بركز. طيب لا، هو ما هو مش السبستريت، هو انت طبعا هتتكلم على السبستريت، بس ابدا الاول اسرق اول مارك من الاكزامينر وانت بتقول ايه؟ ان الانزيم از هايلي سبيسيفيك، انه this enzyme is highly specific. Okay، so ايوه it انا has its own substrate to bind with the active site in order to form a product forming an enzyme substrate complex. Okay، ممكن بقى تقول لي في الانزيم سبستريت كومبلكس تقول لي ان ده عشان يفورم اللي هو بيبايند مع الاورتوتيدين فوسفوفوسفيت او مونوفوسفيت، مونوفوسفيت سوري مونوفوسفيت، عشان يفورم البرودكت. يعني
هتكون بس سبيسيفيك في اسم السبستريت اللي موجود. Another question. Mammals have a heart that pumps blood through a network of blood vessels. Well, this is the heart. Which blood vessel takes blood from the heart to the body? A. Aorta. A. Okay. Which blood vessel has semilunar valve and contains blood with the highest concentration of carbon dioxide? C. C. خدوا بالكم ده C pulmonary artery. Another question. The graph shows الجراف دوت وكلنا حليناه في الكلاس. When is this heart is ventricular systole? هو مين يا مستر؟ قول يا عمر. قول يا عمر. تقريبا بي. The answer was B at 0.4 seconds لأنه from here إحنا هنستارت again وبصوا هنا الـ volume of ventricle. Okay? So ventricle systole. Okay, الـ volume بيكون at the lowest فالـ answer is B at 0.4 seconds. Okay. يا ولاد just second كده I have to do something وراجع لكم على طول خليني أبوز يبقى في الـ question ده يا ولاد احنا كل التارجت بتاعي ان انا اتشيك الـ ventricular systole ده اللي بيحصل في ايه والفوليوم بتاع الفنتريكل في السيستوليك a kind of contraction فالفوليوم بتاع الفنتريكل بيكون in the low level so the answer is 0.4 which is the lowest level in the choices that we have. Let's go to the next question. عز Calculate the volume of blood in a cubic decimeter that will be pumped out of this heart by the left ventricle each minute. Question out of 3 marks. احنا we need to know انه الهارت ده بيتيك تايم قد ايه. Then هنكالكليت بير 1 minute. وبليز don't forget to convert from cubic centimeter to decimeter. So how could you answer this, guys? Okay, Mr. So firstly, we see that it pumps from 100, it goes, the highest point is 109, and it goes to 50. So then we do 109 minus 50, we're going to end up with 59. So we know how much it pumps each time. Now we have to figure out how long it takes. It starts at 90, at 0, and it finishes at 90. At 0.84 seconds. Yeah, we can say, لا احنا we can say 0.8, it's accepted. Okay, then 0.8. Okay. So he wants per minute, right? Yes. Okay, it 60 takes seconds zero, yes. divided 0.8, which is 75 times 59, because it's the volume. 4,425 centimeters cubed. So we need to turn it into decimeters cubed divided by 1,000, and we get 4.425. Exactly. Okay. So, Darin, because you are now in the meeting, the idea is to find the volume by
just checking the highest level and the lowest level. We subtract. This is the volume. The volume من البداية to the end. Okay? This is the volume. طب the time for one cardiac cycle, the time اللي needed for one cardiac cycle is 0.8. So 0.8, the volume was whatever, 110 or 109 minus 50. This is the volume. Well, time taken for this is 0.8. So we need to calculate for how for 1 minute, اللي هي 60 seconds, احنا بنحتاج قد ايه blood. And finally, we need to convert it لل cubic decimeter. عمر, انت you raised your hand ولا this is from the previous questions؟ انا مش عارف. Okay. Dareen, is it okay? You know now how to calculate it? Yes, sir. Okay, great. Okay. Another question. As altitude or the height above sea level, and this question also, Ya Malak, we answered in the class. Okay. The partial pressure of oxygen in the air decreases. Lammas are mammals that are adapted to live in high altitude or at high altitudes. The graph shows the oxygen dissociation curves for llama hemoglobin and human hemoglobin. And now we have the curve in front of us. As I told you several times, take a look on the graph on the x-axis, y-axis, but don't analyze it that much unless you will check the question after. Four questions, and he's asking you, Ya Malak, to explain the difference between the dissociation curves. Use the information in the graph to support your answer. So, sir, can you get the question? Yes, I can you get the graph? Yes, I will. So we will say, first of all, that the llama... Yes, Ya Malak. We will say that the llama hemoglobin curve is shifted to the left. That means that at lower partial pressures, there is a higher percentage saturation of oxygen, of hemoglobin with oxygen. Yes, so you will talk about a higher affinity. So it has higher affinity, higher oxygen affinity. Which at one? Lower partial Llama, pressures right? For the llama, Yes. compared to the human Yes. hemoglobin. Exactly. So still we have, it's 4 marks, Ya Malak. So still we have to add one more point. Llama hemoglobin will be fully saturated with oxygen at lower partial pressure. Lower partial pressures. Exactly. Okay, so if we have low oxygen available, llama hemoglobin at high altitude can definitely bind to oxygen. So if we have low partial pressure of oxygen, this means it will be fully saturated. Okay, let's go to another question, Muhammad. And now we answer the question three. For the lipids and carbohydrates can be used as energy storage molecules. Lactose is an important energy source in milk. What type of chemical reaction is involved in breaking a lactose molecule into two monosaccharides? What kind of reaction, Ya Arushti? Hydrolysis. Hydrolysis, exactly. Another question. Dareen, is it available, Ya Dareen? Are you available to answer with us while you are just checking the meeting? Yes. Yes. Type, it's okay. Milk contains 4.9 gram of lactose per 100 gram of milk. Each gram of lactose provides 16 kilojoule of energy. So we need to calculate the energy available. And it's easy because it's one mark. 4.9 multiplied 100 multiplied 16. Multiplied by 16. Yeah. Okay, but why 100?
Because هو مش لا isn't this energy calculation لما بيخلينا ان we have to multiply everything together fine, يعني بس كم انت يو نيد. راسي طيب ما انا هقول لك حاجه، احنا وي نيد الكيلو جول اوف انرجي هيبقى ايكوال ايه؟ الماس بتاعت اللاكتوز ان ذا 200 جرام تايمز الانرجي بير جرام. سو هو بيقول لك ان الانرجي بير ان الانرجي او الاماونت اوف لاكتوز بير 100 جرام از 4.9. سو فور 200 جرام اتس 4.9 تايمز 2 تايمز ال 16. اوكي اوكي، يبقى احنا مش هنحتاج نعملها تايمز 100 ات اول. انا هي الفكره بس ان انا اي نيد تو اندرستاند الايديا يا دارين. اوكي، انا اي هاف 4.9 جرام ان 100 جرام، بس الاوفرول اماونت اوف اللاكتوز از 200 جرام اوف ميلك. سو سمبلي 4.9 تايمز 2 تايمز 16 الاماونت اللي هيطلع لي هو اللي will be the answer. عشان كده it is one step calculation وهي one mark. اوكي عمر، carbohydrates used as energy storage molecules include glycogen and starch. Compare and contrast the structures of glycogen and starch. And this is memorization, honestly. Similarities and differences. Mr. Glycogen is it's not, يعني it's amylopectin. So, for the difference, صح؟ for the لا difference, ايوه، لا لا واحدة they are واحدة both واحدة واحدة branch structures. They are both branch structures. ماشي. They are both, can I say, sources of energy. ولا مش هو هقول ملهاش لك علاقة بالستركتشر. لا لا هقول لك لا ملهاش علاقه بالاستراكشر. هو انت مش عارف ان الجلايكوجين والستارش جويند بجلايكوسيديك بوند؟ مش عارف. انا متاكد ان انت يعني ممكن عارف. أقول كده؟ هو مش استراكشر، ما هو انت بتتكلم على سيميلاريتيز يا عمر. في ايه؟ ممكن اقول ان بوث ار بولي ساكرايدز ميد فروم ميني جلوكوز مونومر. لو عايز تبقى هايلي سبيسيفيك قوي هتقول الفا جلوكوز مونومر. راجع تاني على الاستراكشر يا عمر بتاعهم، لان انا عارف ان انت مذاكرهم او انت عارفهم. اوكي، يبقى انت نمبر 1، أوكي. نمبر 1 في السيميلاريتيز هتقول بوث بولي ساكرايدز. هتقول ممكن تقول ان هما فورمد فروم ميني جلوكوز مونومر. نمبر 2 جويند باي جلايكوسيديك بوند. طب بالنسبه للديفرنس، انت يو منشند انه بوث برانش، هما مش بوث برانش، هما الاميلوبكتين والجلايكوجين هما اللي برانش، لكن الاميلوز ستريت تشين يا عمر، وده ديفرنس. طب هو الجلايكوجين الأمايلوبيكتين ولا الستارش؟ الستارش كومبوزد اوف تو بولي ساكرايدز، الاميلوز والاميلوبكتين. تمام. طب اوكي، الجلايكوجين، الجلايكوجين فيه ال 1 4 وال 1 6 جلايكوسيديك بوند، عشان كده بيبقى مور برانشد. يعني تمام، يعني both has the 1-6 and 1-4 glycosidic bond. Both have a glycosidic bond. لا هنا انت هتتكلم على ده ديفرنس يا عمر، انه الاميلوز اللي في الستارش ستريت، لكن الاميلوبكتين والجلايكوز هما اللي فيهم 1-4 1-4 1-6، بيبقى مور برانشد يعني. حاضر يا دارين. تمام. اوكي، يبقى ده في الديفرنس. يس يا دارين. Like, can we see that both of them have 1-6 glycosidic bond? انت you are talking about الاميلوبيكتين والجلايكوجين، مش الستارش والجلايكوجين. اوكي. اوكي، فانت you need بس Yes. تكوني highly specific وانت بتتكلمي انه الاميلوبيكتين والجلايكوجين، مش بنتكلم على لان احنا مش هنقدر نقول both وفي اميلوز في الموضوع. طب ممكن اقول ان both have لا بس glycogen ما عندهاش one for glycosidic bond صح؟ لا عندها 1 4 1 6 الاثنين.
هي الفكرة يعني في can I say it's a similarity؟ يعني في الاثنين فيهم 1 4 1 6؟ لا، لانه انت دي مش سيميلاريتي بين الستارش والجلايكوجين، دي سيميلاريتي بين الاميلوبيكتين والجلايكوجين، مش الستارش والجلايكوجين. فانت اوكي يعني بس محتاجين واحنا بنكتب ان احنا بنتكلم على الستارش، فزي ما انا وعمر اتفقنا انه في السيميلاريتيز هما الاثنين اسهل حاجه يا دارين. This is the easiest way انه البوليساكرايدز، انه both بوليساكرايدز او both عندهم الالفا جلوكوز مونومر، وان بوث جويند بجلايكوسيديك بوند. خدت درجتين، انا كده خدت 2 ماركس. وات الديفرنس؟ هقول ان الستارش كومبوزد اوف 2 بوليساكرايدز، لكن الجلايكوجين از اونلي 1. ده ديفرنس اللي لسه عمر لسه قايلينه لعمر. اوكي، ثانك اوكي يو. اوكي والاميلوز از ستريت، لكن يعني ستريت تشين. هاويفر الاميلوبيكتين والجلايكوجين هي بقى اللي فيها ال 1-4 وال 1-4 وال 1-6 as we said. اوكي؟ طيب عمر برضو state one difference between the structure of the saturated lipid وال unsaturated lipid. Unsaturated lipid has carbon double bond carbon. اوكي exactly. This is for ال unsaturated. ال unsaturated بيبقى فيها لا هو انت كده قلت 1 يعني، بس احنا we can طبعا definitely write about the ratio of الهيدروجين للكربون، انه في الساتوريتد بيبقى عندنا greater ratio of الهيدروجين للكربون. الساتوريتد ليبيدز بتكون straight chain، لكن الانساتوريتد غالبا بتكون bent one. دارين you still raising your hands. I don't know if you have another point or this is from the previous question. Okay. It's from the previous question, sorry. Five, no problem. No problem. By the way, thank you for joining. I really appreciate this action. Describe how a triglyceride is synthesized. Describe how a triglyceride is synthesized. So, Muhammad El Irsh. Oh, ماشي. Triglyceride, so you need to mention a triglyceride from is consists of three fatty acids and one glycerol molecule. برافو عليك. They وذي are كوين bonded ايكو and joined together by ester bond under the effects of a condensation reaction and the removal of three water molecules. يا خراشي يا خراشي، ايه ده دكتور؟ Thank you so much. Okay. Red green color blindness is a common trait in human. The gene for red green color blindness is located on X chromosome. This was in the question that we answered yesterday. Just to save time, اللي محمد قال لي فيه انه هو already في الكويستشن كان مكتوب انه هو على الاكس كروموزوم. If you remember this يا دارين. Okay. State what's meant by the term gene. احنا اتفقنا ان الجين is what is sequence of A sequence of DNA DNA codes bases for codes for a specific protein. يا سلام يا عز، another doctor تاني معانا. يلا يا ملك. Describe how the two strands of DNA forming the double helix in a gene are held together. They are held together by what? They are held together by hydrogen bonds between the nucleotides on each Exactly. Okay, but form by ال بصي بدل ما نقول نيوكليوتايدز عايزين نقول الكومبلمنتري بير. الكومبلمنتري بير لانه he's asking about how the two strands join together. So as if you are saying انه ال A بتبايند مع ال T وال C بتبايند مع ال G. You got it؟ Yes. Okay. يبقى two hydrogen bonds between ال A وال T. خدت بالك بقى هنا يا عمر؟ احنا هنا بيسألني على ايه؟ على ازاي ال two strands forming a double helix together. فاحنا قلنا ببساطة ان this will form او this is due to the presence of hydrogen bonds between ال A وال T وال C and ال G. ال A وال T double hydrogen وال C وال G triple hydrogen و forming ال او by binding with the complementary bases.
تعال نشوف الكويستشن اللي بعده. عمر اكسب. يا مستر انا مش هتكلم عن الادجيسنت، مش عارف انتي بارلل بتاع ده ولا لا لا، لانه هو هنا بيأسك، لا مش محتاج خالص يعني. عايز تقولها بس هو بص التارجت بتاع الكويستشن ايه يا قرش؟ ار هيلد هل توجذر، تقول هيلد توجذر. هو عايز يشوف البوند، عايز يعرف انت فاهم ان هما كومبلمنتري لبعض نمبر 1 ولا لا، وفاهم انها هيدروجين بوند دبل وتريبل ولا لا بتوين النيتروجينس بيزز. اللي تمام ماشي هيخليني ما اتكلمش كتير كمان ان الكويستشن اوت اوف 2 ماركس يا حبيبي، فمش محتاج تكتب اكتر. ماشي Another question. Explain why each codon for the DNA genetic code must contain at least three bases. هيا يا عمر، الـ answer اللي أنا I mentioned yesterday. Yes, sir, because there are only a certain number of probabilities of combination of sequences, and also in order to lower the chance of mutation. لا انا مش محتاج اتكلم على التشانس بتاعت الميوتيشن هير، انا محتاج اتكلم على النمبرز. بيقول لك واي واي، اوكي واي، يبقى انا هتكلم هنا على ايه؟ بير نمبر يا عمر، بير نمبر، انه enough codons needed to have enough codons needed to form ال 20 امينو اسيد. بص يا عمر، احنا اتفقنا ان ثواني انا بس هستوب شيرينج ذس. مستر 20 امينو اسيدز دي مفروض كونستنت يعني ولا؟ ده نمبر ثابت. ايوه ثواني يا عمر، انا هشير معاك بس ال طب هو في اي نمبر اوف امينو اسيدز تاني ممكن كونستنت؟ لا، هما 20 امينو اسيدز بس بيفورم ديفرنت تايبس اوف بروتين يا حبيبي. يعني هما ال 20 دول هما البيزك ستراكشر اللي بيفورم ديفرنت تايبس اوف بروتين. اوكي اوكي جاست سكند بس. بص يا عمر، how many amino acids needs to be formed? 20 amino acids in our body. And how many nitrogenous bases we have? Four. ال A, ال U, C, and G. Okay. ال four nitrogenous bases دول, if we have triplet codon, يعني to the power of three, ال total number هيكون 64. ال 64 more than ال 20 or not more than ال 20. So now we have proper time to prepare ال 20 amino acids. طيب what if I have ال codons only two؟ يعني انا instead of have C C U G G C A G G انا I will have بس two A U C U G U whatever. ايه اللي هيحصل؟ ال four by the to a same power two. method to the power 2 it will be 16 amino acid only will be formed. طب 16 amino acid this is less than the total number of amino acids needed for this is unacceptable. يبقى لما ask you في الاكزام why do we have ال triplet codon because we need to provide enough codons to form ال 20 different ال amino 20 amino acids. acids. اوكي. ايوه هو ده يدينا كم مارك بس. ما انا هقول لك اهو، انت مش هتشرح كل ده، انا هقول لك هنكتب الانسر ازاي to take it 3 marks. اوكي يبقى ال first point enough codons needed for 20 different amino acids. This is the first mark. Second mark, four bases. I explain بقى يا عمر what I calculated. Four bases are used
in the genetic code. So the triplet code provides 64 possible combinations codons. برافو عليك، او كومبينيشن، أو ما فيش كودن. مشكله. اوكي، يبقى انا كده فهمت الايديا. انا مش كل ايديا عن الجينيتيك اجو فور الميوتيشن يا حبيبي. اوكي، بس انت كده فهمت. انا اي نو ان انت فاهم ده فروم يسترداي، اتس اوبفيوس، بس هاو تو رايت ات ان اوردر تو تيك الفول مارك اوف ذا كويستشن هو ده المهم. ناو اي كان تيك الثري ماركس ايزلي. سهله كده يا عمر، مش هتتنسي لحد الاكزام. سهلة مستر. طيب اوكي يا حبيبي، اوكي. طيب هستوب شيرنج ذس بقى واشير معاكم البيبر تاني. يلا طيب، that's what we answered yesterday. فاكرة يا دارين عملنا ايه؟ بيقول لك determine the probability of this child being red green color blind. هو بيقول لك انه الفاذر وال blind father and unaffected heterozygous mother. هنكتب ايه بقى في ال أنا بعمل بانت سكوير. اوكي فاين، هنعمل البانيت سكوير. طيب ما انا اقول لكم حاجه، ما انا اشير السكرين انستد اوف شيرنج الشيت عشان نقدر اشير معاكم الوورد فايل ونكتب براحتنا. طيب so if even if you want a Punnett square يا دارين هتعملي ايه؟ الفاذر هيكون x n n small مثلا for example y، والمذر اللي هي ال y so ال x ال heterozygous so it's x n capital x n small. So this is the father xn small y, the mother xn capital xn small y. تعالي بقى نعمل الكروس الكريس كروس بتاعنا xn capital xn small xn capital y xn capital xn small xn small y. مستر، هي ال XN اللي فوق هي دي كابيتال ولا سمول؟ الفاذر عنده color blind. It's small. اوكي مستر، بس اوكي. كده يبقى اللي تحت على الشمال هتبقى XN سمول وسمول. كمان عمال ادور على الـ problem فين في البرسنت. اوكي. XN small, XN small. Thank you يا عز. اوكي. So we have 50% يا دارين probability of having child suffering from color blinds. Is it easy? Yes. Okay, great, great. All Yes, right. احنا عملناها بنفس بس احنا we did not use ال x وال y. I think this will be way better because he said at the beginning of the question, you know, it is gene located on the X chromosome. What's your question, Yedirin? No, it's fine. It's fine. I get it. Okay. But again, XN small y is the father. XN capital XN small is the mother. Malak, another question. دي بس انا متلخبط، هو الاب افكتد؟ ماشي تمام. color
بلايند، هو قال لك في الكويستشن كولر بلايند. اصل افتكرت هما الاتنين هيتروزايجس، فازاي 50-50؟ احنا وي انتر ذا كويستشن تاني، هو برضو الاثنين كانوا هيتروزايجس. لكن ان ذس كويستشن، بص يا محمد بيقول لك ايه؟ ريد جرين كولر بلايند فاذر اند ان افكتد هيتروزايجوس ماذر. ايوه الام هيتروزايجس والاب والاب هو ريسيسيف. افكتد اللي هو الاكس ان سمول واي. ايوه تمام. اوكي طيب يلا يا ملوك، explain how human lungs are adapted for rapid gas exchange. Steep concentration gradient as blood flows rapidly through the lungs, where small within surface 1 cell thick, to for shorter diffusion distance. Okay, will blood supply? I said to maintain steep concentration gradient, but there's a constant blood supply. Okay, constant, أو يعني we can say good blood supply أو excellent blood supply. Okay, عمر, what's meant by the term allele? Version of? A version of a gene. برافو برافو يا عمور، برافو. خليك معايا يا عمور، ده سؤال كويس، ده سؤال صغير يا حبيبي، ركز معايا كده. ماشي، explain how this mutation results in a non-functioning CFTR protein. What we're doing is just trying to answer quickly because we answered all of these questions before. بس في الإجزام عشان خاطري يا محمد، يا قرش عشان خاطري، اقرا الكويستشن فروم ذا ايرلي بيجيننج. اوكي طيب، هنا بقى يا عمر كلمني يا سيدي على ال R group اللي في البروتين، and how it will be affected، وازاي ده هي affect ال type of the amino acids وال ار position. جروب ايه بس؟ Sorry؟ ار جروب ايه؟ هو انا ولا عمو؟ انت يا عمر، بقول لك انت عمو. يا مستر هو ار جروب ايه طيب؟ الار جروب اللي في الامينو اسيد بيقول لك how، اقرا الكويستشن يا عمر. The CFTR protein coded for by this mutation has one missing amino acid compared to the functioning protein. Explain how this mutation results in non-functioning CFTR. He's not asking about the CFTR والستيكي ميوكس وكل البارت ده يا عمر، عشان ما تدخلش الدخلة دي، لأن أنت هتحتاجها next question. خلينا نبص على الـ R، إيه هي الـ R group اللي بتقول عليه؟ مش إحنا قلنا الـ structure بتاع الأمينو أسيدز C H الأمينو جروب والـ C O ده باوربوينت ايدي يا مستر، لازم ارجع على الاستراكشر اوف امينو اسيدز. And this is our second part بتاع السيلبس. مش لسه مراجعين اوريدي اول امبارح يا عمر في البرزنتيشن بتاعت البرايمري ستراكشر والسكندري ستراكشر، وقلنا الديفرنس بتوين الامينو اسيدز. ده انا في السيشن اي منشن ذس، انه الديفرنس بتوين الامينو اسيدز بس في الار جروب. كل الامينو اسيدز يا عمر كلها هاز الامينو جروب والكربون والهيدروجين والكربوكسيليك جروب، يبقى اكيد ديفينتلي الديفرنس فين؟ في الار جروب ستراكشر. الار جروب ده هو جروب اوف الكربون اتومز اللي بوندد، او الكربون اتومز اللي بوندد توجذر تو فورم المولكيول. فالار جروب دي اللي هي السايد جروبس هي اللي بتدفر بتوين الامينو اسيد وامينو اسيد تاني. يبقى انا هجاوب الكويستشن ان ذيس دايركشن يا عمر، انه السيكونس او ال انه الامينو اسيدز اللي will be form CFTR non functioning دوت has another sequence of ال R group. وما دام ما عندوش ال R group نفس ال R group، يبقى اكيد ال tertiary structure بتاع البروتين will be different. ما هو ده البيس ستراكشر، البيزك ستراكشر، البرايمري يا عمر. ما دام البرايمري هيبقى متغير، يبقى كمان التيرشري ستراكشر هيكون ديفرنت. يبقى الموفمنت اوف الكلورايد ايون هيكون ديفرنت.
لانه الموفمنت بتاعت الكلورايد اين بتكون ثرو البروتين اللي موجود في السيل ممبرين. لما البروتين ده اتغير عشان الار changed تمام. يبقى الكلورايد اين will not pass easily. فهمت؟ ودي يمكن تكون اسخف بارت من السي اف تي ار بروتين النون فانكشنينج دوت. انه لما يقول لي ايش، تعال نقولها تاني يا عمر عشان ما... انت مش محتاج تراجع على البروتين ولا حاجه، قلت له لو انت عايز راجع اي امينو اسيد في الدنيا ده الاستراكشر بتاعه، الديفرنس بتوين الامينو اسيدز في الار جروب اللي هي بنسميها السايد تشين او السايد جروب. لما بيكون عندي، هو بيقول لك اكسبلين ازاي الميوتيشن هتعمل هات ريزلتس ان النون فانكشنينج سي اف تي ار وتعمل الايفكت بتاعها. هتقول له لما يكون السيكونس بتاع الار جروب ديفرنت يبقى البوزيشن بتاع الار الجروب ديفرنت في البروتين اللي فورمد، يبقى ده معناه انه التيرشري ستراكشر بتاع البروتين هيكون ديفرنت، اللي هو السي اف تي ار تيرشري ستراكشر هيكون ديفرنت. يبقى ده معناه ان الموفمنت بتاعت الكلورايد اين ثرو ذا سيل ميمبرين ويل بي افكتد. وبكده اكون خدت الفور ماركس بتوعي. أنا شكلها راجع برضه. ماشي يا حبيبي، راجعها وانا معاك. ابعت لي، ابعت لي، راجعها وابعت لي. انا اي دونت هاف اني بروبلم، بس انت فاهم اللي انا بقوله دلوقتي 100%؟ ما بقاش في وقت خلاص ان انا ابقى فاهم نص ونص. أنا عشان كده راجع، ولا مش فاهمه كله يعني. انا ليه مش ف... لا مش هسيبك غير لما تفهمها يا عمر. دلوقتي انا البرايمري ستراكشر بتاع البروتين اللي هو البيزك ستراكشر هو اللي قدامي ده، ار كاربون و H و C O O H و N H 2 وال R جروب. كل الامينو اسيدز يا عمر، كل الامينو اسيد عندها الاستراكشر ده ثابت. الاستراكشر ده از تمام، اكزاكت، هو مفيش اي دبل بوند في لا الموضوع ده. البوند الوحيده اللي بتوين السي وال O في الكربوكسيليك جروب. دي فين يا مصر؟ عمر هو انت ليه يا حبيبي بتدور على اللي يلخبطك؟ انا بقول لك ان اللي انا عامل لك عليه سيركل ده كله is exactly the same. الديفرنس بتوين الامينو اسيدز في ايه؟ في الار جروب دي. الار جروب دي هي اللي بتكون ديفرنت. يبقى السيكونس بتاع الار جروب عشان افورم البروتين هيبقى ديفرنت. يبقى التيرشري مش التيرشري ستراكشر ده عباره عن برايمري بس بندد توجذر. هو برايمري بس اتغير شكله بقى، بيبقى بقى كونفيوليتد كده وبقى لافف حوالين بعضه. هو ده التيرشري ستراكشر اللي قلناها. لما تمام. يكون برايمري ستراكشر بدا يبقى ديفرنت، يبقى طبيعي والار جروب بتاعته اختلفت، يبقى التيرشري ستراكشر هيكون مختلف ولا لا يا عمر؟ هيكون ديفرنت. طب التيرشري ستراكشر بتاع البروتين ده اللي في السيل ممبرين هرسمها لك كده تاني. لما يكون ده السيل ممبرين مثلا فور اكزامبل، ويكون الاستراكشر بتاع البروتين اللي موجود في السيل ممبرين دوت بقى ديفرنت ناو، it became totally different. ده معناه انه هي affect الكلورايد اين from moving through cell membrane. لانه يس الافكت فانكشن يعني. ايوه برافو عليك، شكل، لان البروتين ما ده هو ممكن يسألني على اي امينو اسيد تاني صح؟ يعني على اي بروتين ستراكشر تاني، وانا اقول له بس تو الافكت فانكشن يعني. Make it not carry out the function. غير السي اف تي ار بروبلم يا عمر في البروبلمز بتاعتنا، لكن ممكن يكلمك على الاستراكشر بتاع البروتين. اه ممكن يكلمك على البرايمري والسكندري والترشي والكاترناري اللي هي 1 بيج في البرزنتيشن بتاعتنا الكبيره، راجع عليها تاني. وهي دي، Exactly، ما دي بقى عايزة لا بص البرايمري والسكندري بص الموضوع ده. عليها، بص عليها، وبكره في السيشن قول لي مستر انا ام دون وذ ات، او قبل حتى السيشن ابعت لي فويس قول لي، او ابعت لي سكرين شوت من الحته اللي انت مش فاهمها فيها. انت فهمت اوكي الانسر بتاعت الكويستشن ده دلوقتي اهم حاجه؟ ايوه يا مستر. طيب 100% يا عمر؟ يا اوكي جريت، نرجع تاني للكويستشنز بقى يا ولاد بسرعه. Explain why people with cystic fibrosis may develop lung infection. هاي عز cystic fibrosis بيبروديوس ايه؟
Mr. It causes the mucus to become very sticky, Perfect. and the cilia, لا مستر, the cilia cannot move the mucus, برافو عليك. so the bacteria get trapped inside of the mucus, and the mucus provides an environment that enables the bacteria to grow and dispose an infection. ال 4 ماركس. اوكي دارين. كولاجين 5 ماركس. كولاجين is insoluble fibrous protein. Describe the roles of RNA in the synthesis of collagen. يعني he's asking you to talk about التranscription والtranslation process. ما تكلميش على الstructure بتاع البروتين at all يا دارين. هو عايزك تكلميني على ال RNA, ال mRNA وال tRNA. In order to take the 5 marks, could you please answer this with me? In transcription, the double-stranded molecule is cut by the DNA by the DNA helicase enzyme, and then an antisense strand is formed to allow the complementary of free-flowing mRNA bases to bind. Fine, okay. And and now, ال mRNA, يلا اطلعي لي بقى بره النيوكليس. ال mRNA carries a copy of the genetic code from the nucleus to A. to the cytoplasm. الريبوزوم, to the ribosome ribosomes. plasm. برافو عليك كده. على فكرة كل اللي انت قلتيه ده, I'm sorry to say, two marks. لسه محتاجين نكمل بقى. ايوه اوكي, يلا كده. And then in the translation process, the mRNA it it الكود allows the mRNA the code is being read, the mRNA code is being read and tRNA is formed لا لسه to دارين, احنا عندنا الكودونز اللي هي ان تريبلتس بتبايند وذ الانتي كودون من التي ار ان اي. لا ممكن تقول تاني؟ الكودونز اللي من الام ار ان اي ويل بايند وذ الانتي كودونز فروم التي ار ان اي. اوكي, عشان لما So هيبقى it's been هتفورم الامينو اسيد. ما أنا كنت بقول إن it's gonna be, يعني the mRNA is being read to form tRNA anticodons when they bind together. لا الوردنج محتاج يتظبط بس يا دارين, انت فاهمه بس محتاجين نظبط الوردنج شويه في الانسر. انت مش محتاجه تقولي from where ال تي ار ان اي از بريزنت ان ذا بروسيس, نو نيد. Okay. اوكي, احنا هنقول انه each تي ار ان اي بيكاريز الانتي كودون تو بايند وذ الكودون اوف الام ار ان اي تو فورم الامينو اسيدز. الامينو اسيدز وال ال تي ار ان اي هولدز الامينو اسيدز and then they will bind together by a peptide bond, will process will end by a stop codon in the mRNA, by a stop codon. كده Okay. ناخد ال 5 marks. Okay, محمد القرش, explain how a primary structure of collagen determine its properties. كلمني على primary structure. بص يا عمر, بص يا عمر, هنا هنتكلم على البرايمري ستراكشر ونقول ايه برايمري ستراكشر اللي احنا لسه وي درو ات على الوورد دوكيمنت, الار والسي والان اتش 2 يعني هنشوف دلوقتي هنقول ايه على البرايمري ستراكشر. ماشي. The primary structure has a unique sequence of amino acids and a polypeptide chain. انا هتكلم عن بعدين هتكلم عن الفولدنج عادي صح؟ ايوه, مش هتقولي حاجة على الار جروب؟ مش هتقولي لا مش فاهم. الكولاجين specifically has
هيدروفوبيك ار جروب. الهيدرو الكولاجين as a structure has hydrophobic R group, that's why it's insoluble يا محمد. تمام. اوكي بس يبقى انت هتكلمني على انه ال presence of ال sequence of amino acids الهيدروفوبيك R group. هتقول لي كمان انه في a lot of repeating amino acids sequences وعنده السمول ار جروبس ويقدر بيه يعمل التريبل هيليكس ستراكشر. التريبل هيليكس ستراكشر اللي هي التشين بتاعت البروتين. طب ماشي، انا تمام فاهم، لكن مش معنى يعني جبت سيرة الار جروب، يعني حضرتك قلت ان الار جروب هيدروفوبك. طب هي ماشي، انا الار جروب مدياك 2 بوينتس يا عمر يا محمد، مدياك 2 ماركس. لو ما جبتش سيره الار جروب الكويستشن عمرك ما تاخد فيه الفول مارك. لا ولان ماشي، انا هجيب سيرته هكتب فيه ايه؟ طيب ما انا بقول لك اهو، ما انا قلت لك الار جروب دي هيدروفوبيك، ذاتس واي اتس انسوليبل. الكولاجين ده انسوليبل سبستنس لان هي، تمام ماشي، ايوه فاهم وقلت تمام. لك ان الار جروب دي كمان فيري سمول، ذاتس واي بتقدر تفورم التريبل هيليكس ستراكشر. تمام ماشي. اوكي بس ما اقدرش ما اتكلمش يا عمر على الار جروب في اي استراكشر للبروتين. الار جروب دي هي اللي بتديفرنشيت بين التايبس اوف بروتين. اوكي يلا كويستشن نمبر 8 على الكارديوفاسكولار ديزيزز او السي في دي. اوكي اول كويستشن هنا عملناه وحليناه في الكلاس سيفرال تايمز. بيقول لك كالكليت ذا برسنتج انكريز. احنا we need to measure ال XY و at the same time we need to measure ال distance بتاعت ال wall itself ونقدر نكالكليت it ال difference between both. نقدر نكالكليت it ونحسب بقى ال final minus original divided by original times 100 عشان اقدر اكالكليت البرسنتج انكريس. Explain how atherosclerosis can result in damage to the heart muscle. هي ملك. Atherosclerosis. أول حاجة نقول إن after I don't know how to pronounce the name produces a plaque cause the plaque formation which narrows the arteries which makes the arteries more stiff and especially if it happens to the coronary artery which supplies the heart muscle with oxygen. بعد كده نتكلم إن there is a poor supply of oxygen to the heart so that it doesn't meet the high energy demand needed for the heart to pump blood to the rest of the parts of the body cause increasing the chance of blood clot in the heart. No, it's unrecommended at all to write all of this for 4 marks question. مش هت يا ملك هتخرجي من الاكزام و this is a warning. هتخرجي من الاكزام وانتي ما عندكيش وقت تخلصي كل الكويستشنز، هتطلعي متضايقه. الاكزام 1 hour and a half، هتكتبي كل ده، حاولي مانج التايم بليز. انتي اوريدي خدتي الفور ماركس من نص الانسر. اوكي Okay. حاولي قد ما نقدر نمانج التايم عشان ما تطلعيش من الاكزام وانتي في كويستشنز مش حلاها يا بابا. Another question. برضو this question we answered in the class. Okay. بيقول لك اعملوا معايا يا عمر. Cholesterol is transported in the blood as lipoprotein LDL and HDL. In one study, the relationship between total blood cholesterol and the risk of death from CVD was investigated. وراني في الستادي في different country ومديني الكي وده التوتال كوليسترول والبرسنتج اوف ديث ديو تو سي في دي. وبعدين ده جراف 1 في ستادي تانية وراني السايز اوف ال دي ال مولكيول والريلاتيف ريسك اوف سي في دي. ماشي انا ببص بسرعه يا عمر وبعدين ببدا اشوف الكويستشن اللي بيقول لك assess the contribution of lipoprotein
to the risk of developing CVD, use the information in the graph to support your answer. تعال نبص على graph 1 ونشوف ايه الداتا اللي ممكن ناخدها. اوكي؟ بيقول لك اساس، يبقى ان انت ممكن تقول له والله انا شايف انه increase الكوليسترول generally بي increase ال percentage of ال death. صح يا عمر؟ مش ده احنا شايفينه في among كل ال countries او ال areas اللي حصل فيها ال study؟ ايوه positive correlation. ماشي، برافو عليك، هتقول له ال positive correlation. What else؟ Can you observe in cholesterol concentration is different in each country? Yes. تمام. What بس else? ما صح. كوليسترول in the northern Europe is highest in اللي هو percentage death of due to CVD. ايوه، وريفلكتد على النمبر اوف ديث اور نوت؟ it has the highest total cholesterol which reflects on the number of deaths due to CVD. Yeah. اكزاكتلي. بس خد بالك، انت ممكن كمان تقول له انه سم، زي مثلا ساوذرن يوروب ميديتيرينز، انت هتقول له سم ارياز ات ديد نوت ريفلكت. ما انت عايز تجمع في asterisk question out of 7 أو out of 8 points out of 6 sorry. فأنت you need إن أنت calculate. Yes. أوكي، هقول يعني ال yes. هتتكلم على البارت ده يا عمر، هتتكلم على Southern Europe. أنا شايف إنه it did not reflect on the percentage of death. أنا شايف إن يس هما هو انا ممكن اقول ده ليه ولا مش كنترول بي انكريس. لا، انا مش هتكلم على كل واحده يا عمر، انا بس هدور على اللي ممكن تديني مارك اكسترا. خليك ذكي وانت انا بتبص بقول على، ممكن علشان اللايف ستايل بتاعهم يعني ولا مش is that like irrelevant. بص يا عمر، الكويستشن بيقول لك ايه يا عمر؟ بيقول لك اساس الكونتريبيوشن، yeah okay ما قالكش اكسبلين. This is the idea. فانا ايوه بس محتمل. ما انا ما هي برضه ليها دعوه باللايف ستايل. ما انا هكتب ان هم عندهم a higher ratio of LDLs to HDLs ولا ماشي ماشي، بس ده لما تيجي هتتكلم على السايز بتاع ال LDL وال HDL، انت كل ده ما معلش هو مش صح lower السايز. ratio. مين عمر؟ عمر، انا بسأل نفسي سؤال دايركت، هو مين اللي عرفني ان هما they have different lifestyle؟ هل هو قال لك كده في الكويستشن؟ لا، ما لا قال. وبيقول هو لي مستنتج. لا لا، هو بيقول لي اساس، ما قالكش ستانتنج، ما قالكش يوصل لكونكلوجن ولا اكسبلين. هو قال لك يعني ايفالويت واساس الاستادي اللي قدامك ويوز الانفورميشن اللي في الجراف. اللي احنا قلناه يا عمر كفايه قوي وهيديك اراوند 4 ماركس من ال 6. طب ما احنا تعالى نبص على جراف 2 وناخد بقيه الماركس. اقدر اتكلم على ال دي اوكي ال وعلى ال اتش دي ال، اقدر اتكلم على السايز بتاعي. اوكي، ممكن اقول هنا انه السمولر ذا diameter اوف ال دي ال جريتر ذا ريسك. لما انا هتكلم على الريشيو بتاعت التوتال كوليسترول تو ال اتش دي ال، ده واضح قوي انه هنا ايه، ده لما يكون سمول وده لما بيكون لارجر، الريشيو بتاعت ال دي ال لل اتش دي ال. ايوه اوكي، فانا هقول له ببساطه جدا انه السمولر ذا diameter ذا ال دي ال جريتر ذا ريسك. لما الديامتر كان صغير الريسك كان كبير، اهو لما الديامتر كان سمول الريسك كان هاي. the diameter is smaller, the risk is higher. اوكي، دي نمبر 1. ممكن اقول له كمان انه the greater الكوليسترول to HDL ratio the greater the risk of CVD. ما هو هي دي الريشيو، كل ما الريشيو زاد تمام
سواء بقى كان سمول ولا هاي، كل ما الريشيو زادت كل ما الريلاتيف ريسك اوف سي في دي. بص هنا ريشيو انكريست زاد، ريشيو انكريست زاد، ودي اديتك تاني بوينت. يبقى كده خدت الـ 6 ماركس وانت بتكلاريفاي من الجراف يا عمر. This was the paper يا ولاد. خلصت البيبر بالـ 8 questions اللي احنا هنعملها، او الـ 8 questions اللي احنا عملناها. How was it؟ ايه رأيك يا محمد؟ حلو متهيألي يا مستر بي. بس الماجوريتي كانت فكرة كويسة قوي ان احنا نحلها يا عمر، بس الماجوريتي من الكويستشنز الورق معاك وبمنتهى الأمانة والشيتس معاك هتلاقي فيها الكويستشنز دي. عايزك النهاردة تميك شور ان انت هتراجع على البروتين، لان اي ثينك ده التوبيك الوحيد اللي انت يستراجل فيه واحنا بنحل. بكرة السيشن هتكون ات نايت برضو يا دارين، حاولي تمانج التايم. اي ثينك هتكون برضو في رينج 8 او 9، حاولي تمانج التايم، لان انا ما رضيتش اريفايز على الفيرست بارت بتاع السيلبس عشانك انت وروتاش، فنعمله بكره. ومن النهارده لبكره دارين ار يو ان ذا ميتنج؟ Yes, yes, sir. اوكي جريت جريت. ومن النهارده لبكره البلان بتاعتنا ان احنا نتيك لوك على الاكزامز، والاكزام اللي هحس ان انا ستراجلد وانا بحله او عندي مشكله فيها هتبعتوا لي نحله مع بعض tomorrow. مالك، do you have any problem in any exam you answered؟ محتاجة إن إحنا نعمل مع بعض أي حاجة tomorrow، أي exam tomorrow، ولا ال revision is okay for you؟ No, the revision is good, but I have a very good idea. Yes. ليه من يعني ما نجيبش اللي هو الأسئلة كلها اللي فيها asterisks زي آخر سؤال احنا حليناه ده، نحل زيهم كتير. I think دي ال weak point بتاعتنا كلنا أكتر من ال content نفسه. طيب يعني انت عايزه نحل كل الاسترسك كويستشنز في الاكزامز اللي عملناها مثلا من اول اه كويستشن؟ يعني مثلا نشوف مثلا لو في واحدة صعبة قوي مثلا أو حاجة نشوفها مثلا. لا مش صعبه، انا ممكن بكره بدل ما نحل اكزام كله على بعضه نراجع على البارت الاولاني من السيلبس ونجمع كل الاسترسك كويستشنز من اول 2018 لحد 2023. Okay, that's good. اوكي خلاص فاين، فكره كويسه قوي يا ملك. Are you all agree with this؟ محمد is it okay for you؟ ايوه عادي. طيب اوكي. عز is it a good idea؟ Yeah, it's alright. طيب اوكي. اوكي عمر هستناك تبعت لي برايفت لو انت محتاج اي حاجه اه تمام. بك. اوكي خلاص جريد يا ملك. يبقى انت خلاص you confirmed معانا ان البلان بتاعت بكره هتكون like this. Okay. اوكي ثانك يو سو ماتش يا حبايبي، سي يو تومورو ان شاء الله. ممكن نبدا من 8 ونقعد براحتنا لحد ما نخلص، وممكن ناخد بريك في النص، يعني اتس توتالي اب تو يو. شكرا يا أستاذ. ماشي يا حبايبي، اوكي يلا باي. Thank ثانك you يو sir. سير، Bye. باي يا حبايبي، باي.